وکړي. نو بہرحال نو ژوند څنګه روان. قرآن مجید فرمائے فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. اللہ جل شانہ فرمائے تاسو ما یاد کئی، تاسو مستراشی نما بیات کئی، تاسو تلاوت قرآن مجید کلاو کئی نما بیات کئی، تاسو تہجد ترا پاسی نما بیات کئی، تاسو کاروبار تروانی نمایات کی چوائے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. اللہ وی تمام پیات کا زبط آیات کم. قرآن مجید فرمائی الا بذکر اللہ تطمئن القلوب. کہ تاسو اطمینان او چین او سکون غاڑی نسو کئی تاسو ما آیات کی. ومن آرز عن ذکری فإن له معیشتا ضنکا ونحشره یوم القیامت اعمال. اللہ فرمائی تاسو دے ذکر نئے اراز کو، تاسو دے قرآن نئے اراز کو، تاسو دے سبحان اللہ وحدانیت نئے اراز کو، تاسو دے نفل و تہجد نئے اراز کو، دے نفس و اشاعت تابعو گرزی دے ونحشره یوم القیامت اعمال. اللہ وی دو سزاگانے بدرکم. یو جون بدی تنگ کم خواہ اس بستا خیستہ کاروباری، خیستہ مال دولت بدی، اولاد بدی، جائیداد بدی، منصب بدی، گاڑی بی، بنگلہ بی، خطنگ بی. بس ویچے خدا کم طرف تو تختیدم. او دویم چے دل تول امداحلی قبر کی بد امداحلی. او دویم ونحشره یوم القیامتی اعما. اللہ وی دے قیامت پرس شپاسی نمبر ادا سی حالی چرکتو شان بدرتا نی. محترمو ذکر چی منگتا سروان الارے کی نو سبحان اللہ بانے سکی گی. دویم اللہ اکبر بانے سونا ٹیم لگی ما سوتنو دی کیگو پا ذکر بانے یو 10 منٹ دا اللہ جل شانو دے پارو باسو. او دی کیگو بستر بزان بانے راٹیٹ کو پتہ نہ لگی چی سباوا پاسم دا قیامت پا سہر بانے و پاسم لوگوں نے کی ذکر دا اللہ سروک. خبری دا دا انسانیت دا تار ما تاسو تو ہوئی چی دا عقل و حیوانیت بیلنس کراولی دے مابین کی او انسانیت تے. اس انسانیت بتابی وی دا وحی، اس انسانیت بتار جنگی دا اللہ جل شانہو سرا، انسانیت بکانٹیک کئی دا اللہ جل شانہو سرا دا دوڑا و بیلنس کراولی. بیا با درند توبنی بیا با خواہشات امز منگستاسو پا قابو کی، بیا با زچا پس ٹوپک نر عالم خواہ، بیا با ذکر کے رور سر جگڑا نکوم، بیا با کاروبار کے ہم جگڑا نکوم. بس بیا با خیستہ اخلاق. نو دا قرآن پیغام دے فَاسْكُرُونِي أَذْكُرُكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ. اللہ وی ما دنیا کے یاد کا زبا آخرت کے یاد کم. چی دنیا کے یاد کن قیامت پر ازم اللہ منگتا سکی یاد بکی. اس دا لوگوں نے کے جون دے چی بدی کی منگ اللہ جل شانو سر سکو راز و نیاز جوڑ کو اللہ سر لوگوں نے کے کنٹیکٹ جوڑ کے انشاءاللہ دا با زمان ستاسو رپارسی. او دیدی مرکز ذکر بکم زیز دکو، دا ذکر و اسکار طریقہ با کم زیز دکوم، قرآن با کم زیز دکوم، علم با کم زیز دکوم. دا غیر پار سنٹر و مراکز دی مدرسی، دا غیر پار مرکز دی محترم و منبر و محراب، دا غیر پارا مرکز دی مسجد. انو دیر خلق اس لگیا دی زماستانا دا مسجد و منبر و محراب روانی خواہ. اس خلق لگیا دی مغرب لگیا دی دا دی یہود لگیا دی زماستانا منبر و محراب آخوا کی، زماستانا طالب و مولا آخوا کی، زماستانہ اسلامی تہذیب آخوا کئی، زماستانہ اسلامی کلچر آخوا کئی، زماستانہ اغوی مدرسہ تلے رکا، اغوی مولا طالب تلے رکا، اغوی دا علماء تلے رکا، منبر و محراب تلے رکا. نو دا خبری بختم شی بس دی تبیا گورا دی بخال لڑی بیاسی نو بیاسی کلی رکھا دی بیا قرآن سے پیجنی، دی بیا اللہ سے پیجنی، ذکر و اسکار منبر محراب بیا دی کم زہر پیجنی دا تلے رکا. نو منگ بتاس منبر و محراب آبادو خوا. نو دا وسنگ آبادو پخپلو ام دل ٹیم ورکو، دا بسنگ آبادو بچی و مدرسی تورکو، دا بسنگ آبادو بچی و قاری سے محترم ترالیگو، دا بسنگ آبادو دا بچی او دا قرآن بچی نکور کم سکو دی پرچار بکو خپل دکان کے خپل کور کے. انشاءاللہ چی ذکر و اسکار دا عرص جوندین چاپلارم سکولیش زماستاری منبر و دی اسلام تا انشاءاللہ سویلے نشی واخر دعوانا الحمدللہ رب العالمین.